توار بے بہائیں، انچو کہ آپ سوت ہم وشیں گوشی، ہمے وڑا نعت و حمد ہم آئی ءِ توار ءَ وش گوشگ بی۔ تو شرپداراں، ما مجلس ءَ وتی بندات کنیں گوں مولانا مفتی تئی نیمگا رویں۔ انچو کہ اے روچ ءِ مناسبت ہم کہ اسلامی روچ کہ دارگ باں، باز مردم اشانی ارزشتاں وڑا نزان، بلکن روایتی حسابا روچا دارگ لوٹاں۔ نوں تو مارا سرپد بکن کہ اے روچ ءِ مناسبت چونیں 15 شعبان ءِ، و ایشی بابت ءَ مئے شرپداراں سرپدی بدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 15 شعبان ءِ بارہ ءَ خصوصاً یک حدیثے است، آئی راوی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ہیں۔ جی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائنیت کہ حضور علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائنت، جی۔ اذا كانت ليلة النصف من شعبان قوموا ليلها وصوموا نهارها۔ ہر وقتے کہ شعبان ءِ نیم بیت، یعنی 15 شعبان بہ بیت، گڑا ایشی حکم چی انت؟ دیما واجہ وت گوشت، قوموا ليلها، ایشی شپا قیام کنت، عبادت کنت۔ عبادت کنت۔ وصوموا نهارها، اور ایشی روچا روچگ بہ بیت۔ روچگ بہ بیت۔ تو پچے خاطرا، وجہ چی انت؟ تو دیمی نبی پاک علیہ السلام مزید فرمائنتے، جی، کہ فإن الله ينزل، اللہ رب العزت ءِ خاصیں تجلی ءَ بین۔ ہاں۔ من غروب الشمس، ہاں۔ ہر وقتے کہ شام بیت، ہاں۔ مغرب بیت، ہاں۔ شما وقتا بگرے، ہاں۔ شا سماء الدنیا، جی۔ یعنی اولی آسمان کی نزدیک کہ شما اللہ رب العزت ءِ خاصیں تجلی ہمے نیمگا بین۔ جی۔ تو اللہ رب العزت ءِ خاصیں تجلی ءَ بین، شہ اللہ رب العزت ءِ نیمگا اے مردمان خاطر، مسلمان خاطر اللہ رب العزت ندا ءَ کنت۔ جی۔ اللہ تعالیٰ فرمائنی، الا من مستغفر لی فاغفر له، کہ اے وڑیں مردم ہست کہ وتی گناہانی معافی شم ہم لوٹی، جی۔ من آئی گناہ معاف کنی۔ انچ تو ہر ٹیما مسلمان وتی گناہانی معافی لوٹی۔ بلے اے خاصیں روچے اے خاصیں شپے کہ اللہ رب العزت وت کہ است انت، اے ٹیما وتی رحمت ءِ دروازگاں پچ کرتگا۔ جی۔ کہ گناہانی بخشوکیں مردم است کہ شما وتی گناہ معافی بلوٹی، من خصوصی آئی گناہ بخشی اے شپ ءَ۔ جی۔ اور دیمی فرمائنی کہ الا مسترزق فارزقه۔ انچیں مردم ہست کہ آئی رزق تنگ انت، تو وتی رزق ءِ کشادی شما بلوٹیت۔ جی۔ ہر مردم پریشان انت، مروچی باندا زمانگ ءَ رزق ءِ حوالہ ءَ۔ تو اے یک انچیں شپے کہ اللہ رب العزت وت کہ است انت، اے ہما نیمگا آواز دئیگ انت۔ اللہ رب العزت ہمارا وتی نیمگا توار کنگ ءَ انت۔ جی۔ کہ خصوصی شما رزق لوٹت تو شپی شپ بلوٹت کہ من شمارا رزق دی۔ اور دیمی فرمائنتے کہ الا من مبتل فاعافی له، کہ انچیں مردم ہست آزمائش انت، مصیبت انت، یا کہ ہستیں مبتلا یک باز وسیع لفظے۔ جی۔ ایشی تہ پورہیں غم، پریشانی، بیماری، چہ ہر وڑیں مصیبتے است۔ تا آ لوٹے کہ چائی تا چھٹکارا بہ بیت را۔ پریشان ہے، اللہ تی پریشانی دور کا۔ بیمار ہے، اللہ تی بیماری دور کا۔ یا دگہ تی ہنچیں حاجتے است، پورا نہ بیت، تو اللہ رب العزت تشی بلوٹ شپیں شپا۔ من ترا کہ است انت، ایشی ترا راہبند نشان دی۔ سبحان اللہ، صرف تننگ کس نہ انت۔ سبحان اللہ۔ دیمی فرمائنت، الا کذا و الا کذا، چونکہ ما گوشن وغیرہ وغیرہ۔ وغیرہ وغیرہ۔ یعنی ہر چیز کہ است انت، ہر مسئلہ است، ہر چیز کہ لوٹے، اے شپ ءِ تا اللہ رب العزت تشی من کہ است انت دئیگ ءِ خاطر تیار ہوں۔ یک مردم بے منی نیمگ ءَ متوجہ تو بیت۔ جی۔ اے شپا قیام کن منی نیمگ ءَ متوجہ بیت، آئر من ہر چیز دی۔ باز جوان، باز جوان۔ جی۔ جی شرپدار اشکنوک چاروکاں، انچو کہ اللہ تعالی دراہیں روچ وتی ارزشت و اہمیت داراں، تو لہتیں روچ کہ خاصاں، خاصاں، تو آہانی ارزشت انچو کہ اسلام ءِ تہا ہم استیں، انچو کہ شب برات ءِ حوالہ استیں، و اے دگہ روچ و شپانی مناسبت استیں، تو اے حوالہ لازم ایشی توکا یک حکمت دانائی استیں، انچو کہ واجہ مفتی صاحب باز براہداریں گپ جنگائیں، تو اے حکمت و دانائی بخشش و پہلی لوٹگ ءَ، نیکی کنگ ءَ، دومی ءَ معاف کنگ ءَ، وتی عرض و گزارش و غم و پریشانی ءَ اللہ تعالی ءِ کرا شفا دیگ ءِ واسطہ ایں، تو لازم ایشانی درجات وتی جاگہ است۔ تو اے بابت ءَ الم ما مولانا یا مفتی صاحب ءَ گیشیں جست پرس کنیں۔ شرپداراں، ہمے روچ مناسبت ءَ، شپ مناسبت ءَ، انچو کہ مئے گوں نعت خوان نشتہ، وشیں توارے، رمضان صاحب گوں تو ایں، متوجہ ایں، تو اے مراگش ءَ گیشتر زیبدار بکن، مارا چے اشکنائینے؟ جی، الم نعت شریف شما جی۔ وانان۔ نام محمد، لقب مصطفیٰ، نام محمد، لقب مصطفی، شاہ دو عالم، نور خدا۔ جزاک اللہ، جزاک اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شاہ دو عالم، نور خدا، نام محمد۔ صلی اللہ علیہ وسلم۔ ترا چون نورے داتا خدایا، ترا چون نورے داتا خدایا، تہی نور کلے جہاں روشنائے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تہی نور کلے جہاں روشنائے، نام محمد، لقب مصطفی، شاہ دو عالم، نور خدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نام محمد۔ توے شاہ ابرار، جہانانی سردار۔ توے شاہ ابرار، جہانانی سردار۔ تئی مہر دائم امت دلائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تئی مہر دائم امت دلائے۔ نام محمد، لقب مصطفی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شاہ دو عالم، نور خدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نام محمد۔ ترا چون نورے داتا خدایا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ترا چون نورے داتا خدایا، تئی نور کلے جہاں روشنائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تئی نور کلے جہاں روشنائے۔ نام محمد، لقب مصطفی، شاہ دو عالم، نور خدائے۔ شاہ دو عالم، نور خدائے۔ نام محمد۔ جزاک اللہ۔ جی شرپداراں، وشیں توار ءَ رمضان شاد ءِ نعت شما اشکت، انچو کہ شب برات ءِ مناسبت ءَ ما اے پروگرام ءَ کنگ ءَ ایں۔ شرپداراں، لازم روچانی حوالہ ءَ اللہ تعالی دراہیں روچ، دراہیں شپ وتی جاگہ فضیلت و افضل اَنت، بلے لہتیں روچ مخصوص اَنت، تو اے بابت ءَ الم ءَ اے روچ مناسبت ءَ مردم بخشش و پہلی ہمراہی ءَ خیرات ہم کن و نیک دعاہی ہم لوٹیت، وتی گناہانی معاف کنگ ءِ روچ بیت۔ تو اے بابت ءَ الم ءَ ما مفتی صاحب ءَ گیش جست کنیں۔ مفتی صاحب، انچو کہ اے روچ یا شپ ءِ مناسبت ءَ ما گندگ ءَ ایں، چپ و چاگرد ءَ وتی ہمساہگاں خیرات ہم کناں۔ لہتیں مردم بدعت حسابا آیا مان نیاراں۔ تو ایشان چون پرک کنے؟ ضرور تو ردیں چیزی بوگا نے، عبادتی بوگا ہیں، اگر بخشش لوٹگا ہے، دگہ چوشیں بدیں چیزی و نہ بوگا کہ آئی بارہ مردم، باز مردم گوشن کہ ایشی ندارگ نقصان است۔ تو گیشتر ایشی نہ بوگا۔ جی بالکل، اے خاصیں شپ ہستن۔ مثلاً عیدانی شپ انت، جمعہ شپ انت، 10 محرم شپ انت، اور ہمیں ڈولا شب برات شپ۔ تو اے شپانی بارہ ءَ کئیت کہ مردگ کہ است انت، مردگانی روح، آ وتی گسانی دروازگان دپا کاینت۔ آ یک خاصیں اندازے تا، انچو غم و پریشانی تا آ آواز دیاں۔ جی۔ کہ اللہ شمئے سر رحم کنت، اللہ شمارا باز بدنت، امارا یاد کنیت، چیزے پما دیم دیت۔ اے خاصیں شپ انت۔ جی۔ تو ہر مردمے صدقہ کنت، خیرات کنت، اور قرآن پاک وانیت، ختم وانیت، سورہ یاسین وانیت، آ وتی مردگان خاطرا فاتحہ ءَ دنت۔ تو آ کہ استن باز خوش بینت۔ ایشان نیک دعا کننت و روانت۔ جی۔ اور روایت انت کہت کہ ہاں مردمے نہ کنت۔ اور الٹا مخلوق ہم گوشی بدعت انت، فلانی انت، مخلوق۔ تو اے روح کہ است انت، مردگانی وتی گسان کاینت، جی۔ آ الٹا ایشان بددعا کننت۔ جی۔ کہ اما اے چی حال انت، شمارا تنی دی خبر نہ انت، عالم برزخ ہے۔ ہاں، شما تباہ برباد بیت کہ اما انتظار ہم پہ شمئے خاطر، اما عمل تو شت بند بوت۔ جی۔ اما نو پہ شمئے خاطر انتظار ہم۔ جی۔ حدیث شریف ءِ تہ کہت، ما المیت فی القبر الا کالغریق المتغوث۔ ہر مردگ کہ است انت قبر ءِ تھا، آ ہمے ڈولا انت چونکہ یک مردم آپے تھا بڈ بی۔ جی۔ تو گوشن کہ نہ ڈوبے ہوئے کو تنکے کا سہارا۔ تو اے آ کہ است انت، اے ٹائم پریشان انت، انتظار انت کہ کدین یکے پہ ما وانی خیرات کن، صدقہ کن۔ جی۔ نو ہر مردم آئی براسے، پسے، سیالے، آ پرائی چیزے وانیت، خیرات کن یا صدقہ و خیرات کن، پرائی ایصال ثواب کن۔ تو آ ایشرا فرشتہ کہ است انت ہمیشی ثوابا۔ جی۔ ایشرا یک نورانی ہن تشتہ تائے کنن اور برنت آئی دیما پیشے کنن۔ جی۔ تو آئرا ایش دنیا، ہر چیز دنیا تا است، شمچن زیادہ ہما آئرا پسند بیت۔ امین کہ آئرا دوست بی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واجہ فرمائنت، چونکہ زندگ زندگ ءَ را تحفہ ءَ دنت، تو اما کہ استن مردگان تحفہ ہم دات کننت۔ جی۔ آ ایش انت کہ اما صدقہ کنن، خیرات کنن، اما بوانن پرائن خاطر ایصال ثواب کنن، تو ای ہنچن کہ گویا کہ پرائن خاطر تحفہ انت، آیان اودا تحفہ رسیت۔ باز تو جوان۔ اے شپ یک خاص انت کہ اے لحاظ ءِ تھا ہم کہ وتی جندئے مغفرت ءَ لوٹے، تو ہما کہ استن مردگ تی عزیز و اقارب شتن، تو آیانی ہم خصوصی، آ ہم کایاں شرطہ امید داراں، تو مئے باید صدقہ کنن، خیرات کنن اور قرآن پاک بوانن، پر آیان ہم اے شپا یاد کنن۔ باز جوان۔ جی شرپ داریں اشکنوکاں، صدقہ و خیرات و نیک دعائی، انچو کہ ما مراگش ہم ٹائم تا و سنبھائیں تا، تو لازم اللہ تعالی یاد کنگ و نعت و حمد و یہ حوالہ گپ بوگا۔ تو اشی توکا منی اللہ ہچ وڑیں بدیں تے نیست، خرابی نیست، بلکہ شری کہ پلس باز ہم، پلس پوائنٹ یا شری باز ہم۔ تو یہ بابت عبادت کنگ ہر وقت و شر ہیں۔ اگر ما یہ کنگا ہیں، اگر کسے خیرات کنگا ہیں، کسے روچگی دارگا ہیں، کسے معافی لوٹگا ہیں، کسے تہجد ہیں یا عبادت کنگا ہیں یا نماز گیشتر وانگا ہیں، لازم اے پدا عبادت درجہ کہاں تو آئی تو کدی خرابی منی اللہ نیست ہیں۔ مفتی صاحب ہم گیشتر اسلامی نقطہ ظاہر کنگا ہیں۔ تو باید ما بعد اے وڑیں روچانی مناسبت گیشتر بلکہ ہر روچہ بکنیں، بلکہ روچہ کہ دیگ بوتا، گوشگ بوتا، حکم دیگ بوتا، تو ایشی بابت ما گیشتر جیڑیں و پیک بکنیں۔ رمضان، انچو کہ تو ماشاءاللہ نعت ہم گوشے، ہم تی بدلائیں سلسلہ ہے، تو میں مدام مذہبی مراگش پروگرام بانکا، تو ای بابت مارا بروش کہ تو اے والا وتی بازیں چچو ریکارڈ کتا و طرز تئی کئی آں و شاعری کئی آں، تو وتی ہمیں نعت و حمدانی بابت و چیزی اگاں باقاعدہ ریکارڈ کم کتا، اے درائیں چیزاں مارا سرپد کم۔ باز منتوار زاہد جان۔ اول تو بابرکتیں روچے تو مارا لوٹانی شرف بخشات کہ اے مناسبت اور بابرکتیں روچ ما ہرچی کا گپ بجنیں تو کم ہے۔ تو چونکہ تو مرچاں کہ روچ یک انچے ماشاءاللہ وشیں شپ روچ تو گوشت کنے جی، جی۔ کہ آئی بارہ ما اگا حضور صلی اللہ علیہ وسلم صفت و تعریف ہرچی کا بکنیں کم ہے۔ کہ نعت ءِ حوالہ چونکہ حمد بوتاں تو حمد و نعت ءِ سوال ءَ جست کو۔ تو الحمدللہ ما وتی بندات ہمے شوق ءَ چہ حمد ءَ کو تو حمد نعت ءَ چہ کو۔ بندات ءَ حمد ءَ جی بوتاں۔ ہاں۔ ریڈیو پاکستان ءَ چہ منی اولی آڈیشن بوت تو اودا قدرتی ہمے ماہ ءَ تو تو مناسبت میں پروگرام بھی اودا بوگا ات، پدا ما آڈیشن بھی ہمدے، جی۔ چونکہ ما نما وانت، ہمیں ہمدار ہمیشہ ما، پدا اودا ما وانت۔ تو چونکہ رب کائنات کے صفت بھی، جی۔ ظاہر ہے ہر انسان کہ است نا جوڑ کنوکیں ذات ہما یکیں ذات ہے۔ جی۔ تو آئی صفت تا صرف انسان نہ بلکہ انس و جنس و حیوان، ساہدار، درست توصیف و جان ثنا بے کنن۔ جان، کل آئی صفت و ثنا کننتے۔ تو ظاہر ہے بالکل مئے بندات کہ است نا ہرچ کارے بندات گوشی چہ اللہ ناما بسم اللہ چے۔ تو ما وتی بندا چہ ہمدا اور ناتا چہ کتا اور انی الحمدللہ ما روچگی ما پیدا کیں۔ تو آئی واسطہ ما اسپیشل یک ناتے پورا یک البمے ما کتا انشاءاللہ ہمیں ماہ کیت انشاءاللہ دیمے۔ باز جوان۔ تو یقین بکن ہرچ شوقے، ہرچ کارے یک وتی یک جدائیں یک لذت و یک وہدے بی۔ جی۔ بلے تو یقین بکن کہ ما مرچی ما وتی چاروکاں تسکین بھی تر رسی، تسکین کہ منا روحانیت گیشتر رسی۔ رستا۔ ہو۔ منا رب تعالی صفت و رسول صلی اللہ علیہ وسلم تعریف چے اور یہ حمد و نعت چے منا رستا۔ جی۔ کہ آئی یک جدا یک تاثیرے اور یک جدا تو دنیا ہے تو کرا ہے۔ باز جوان۔ جی ہاں۔ نما مجلس ءَ زیبدار کنگ واسطہ نما تا چے اشکنگ؟ جی، یک پدا یک نعت۔ نعت شریف مشمے دیما وانانے۔ جی۔ نبیانی توے سردار، محمد یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبیانی توے سردار، سبحان اللہ۔ محمد یا رسول اللہ۔ نبیانی توے سردار، محمد یا